سائين ايڊووڪيٽ فيض محمد ڀنڊ سائين جو خير پنهنجي بارگاهه ۾ احد جبل جيڏو لکڻ قبول فرماء. او مولا هي جيڪو فيض محمد سائين نئون گهر ٺهرايو آ او مولا هن گهر کي قيامت تائين هن تي رحمتن جا مينهن وساء. هي گهر ۽ گهر وارا تنهنجي امان پناهه ۾ آهن. هنن جا قيامت تائين سڄڻ سامهون ڪجان دشمن دور فرماء. او مولا حاجي بابا الله وڌايو ڀنڊ سائين کي. امان جيجل کي صحت ۽ وڏي حياتي عطا فرماء. او مولا سائين جي سڀني پٽن کي خير محمد شير محمد سائين کي طارق سائين کي او مولا قيامت تائين آباد فرماء. امڙين نياڻين کي صحت ۽ وڏي حياتي عطا فرماء. او مولا فيض محمد سائين جو ڪڏهن هٿ نه منجهي. هن کي روزي ۾ غيبي در هن تون کول. قيامت تائين فيض محمد ڀنڊ وڪيل سائين کي گنج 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 آل محمد جو واسطو ٿي عطا فرماء. سائين غلام شبير عباسي سائين کي روزي ۾ ظاهري غيبي گنج عطا فرماء. غلام شبير عباسي سائين کي سائين جي ٻچڙن کي صحت ۽ وڏي حياتي عطا فرماء. سيد ذوالفقار علي شاهه سائين کي امان زينب جو واسطو ٿي روضي ۾ ظاهري ۽ غيبي گنج گنج عطا فرماء. او مولا سائين ڪامران ڇڄڙو سائين کي آفيسر بڻاء. الله يار ڦلپوٽو سائين جا گلزار ڦلپوٽو سائين جا ٻيڙا پار فرماء. قبلا سائين ديدار احمد سيال سائين کي محمد بلاول سيال سائين کي صحت ۽ وڏي حياتي عطا فرماء. او مولا منهنجي وطن پاڪستان کي ۽ وطن جي پاڪ فوج، آرمي کي، I S I کي قيامت تائين هر موڙ تي پنهنجي حفظ و امان ڏي، هر موڙ تي ڪاميابي، فتح، عزت عطا فرماء. مولا سڄي دنيا ۾ هر مومن جي گهر ۾ لک صلواتون ٿين اها دعا قبول فرماء. هر شيعه جي گهر، هر مومن شيعه مومن سني جي گهر، هر ولي جي درگاهن تي لک صلواتون ٿين اها دعا قبول فرماء. او مولا جنهن جنهن مون کي اڄ دعا جي لاء چيو، ايڊووڪيٽ فيض محمد سائين جنهن جي لاء سوچن ٿا جا جنهن به سائين کي دعا جي لاء چيو، ماما ولي محمد ڀنڊ سائين کي به صحت عطا فرماء، سڀني بيمارن کي شفا عطا فرماء، بي اولادن کي اولاد عطا فرماء، بي روزگارن کي روزي عطا فرماء، او مولا سائين. ذوالفقار سائين سان جيڪو سائين گڏ آيو ۽ جمله جيڪي به هن صلوات ۾ ويٺا آهن سڀني جي اڄ دلين جون سڀئي جائز تمنائون پوريون فرماء. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه. وسلموا تسليما اللهم صل علي محمد وآل محمد نعره حيدري.